صلوات سارے مومن چا۔ کافی تعداد وچ کافی مومن جمع ہو، صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، سارے مومن عبادت وچ شامل ہو، جوان نال صلوات پڑھو۔ وطن آلے اگر اچی جی میں مرضی نال، جی میں مرضی۔ جی بسم اللہ، مہربانی سئیں، مولا انہاں کوں وسدا رکھے۔ ہک صلوات سارے مومن جوان نال پڑھو۔ سب توں پہلے دعا ہے سید ہوݨ دی حیثیت وچ۔ ٹھیک، ٹھیک، کوئی ڳالھ نہیں۔ سب توں پہلے دعا ہے سید ہوݨ دی حیثیت وچ، جتنے مومن ذکر پاک کی ٹرے ہو، مالک تہاݙا ٹریا قبول فرماوے۔ بانیان دا صف ماتم وچھایا، مالک اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ جتنے مومن بے رزق ہن، مالک حق حلال دا رزق عطا فرماوے۔ جتنے مومن پریشان ہن، مالک پریشانیاں دور فرماوے۔ جتنے مومن بھیݨ تے بھرا دی نگری واسطے سکدن، مالک ایں سال بھیݨ تے بھرا دی نگری ݙکھاوے۔ وطن آلیو، آخری دعا، ٻہوں وݙی دعا۔ اتنے پنڈال اچوں میں نہیں ڄاݨدا، 14 ڄاݨدن۔ مکمل دعا اچ تساں اپݨی مرضی نال آمین آکھی۔ اگر ایں دعا تے کہیں مومن ڄاݨ کے آمین نہ آکھی، میرا دل ݙکھسی۔ اللہ اتنے تک کہیں مومن کوں موت نہ ݙیوے جتنے تک 14 راضی نہ ہو۔ ہکا صلوات پڑھو تے پڑھو اوویں جیویں ساݙے وطن دی دھرتی تے عطا ہے۔ وطن آلیو، میں اتھاں کوئی پہلی واری نہ آیا جو میں نہ ڄاݨدا ہوواں بھئی ساݙے وطن دی دھرتی تے عطا کیا ہے۔ میں عرض کیتے بھئی ہکا صلوات پڑھو تے پڑھو اوویں جیویں ساݙے وطن دی دھرتی تے عطا ہے۔ اجازت ہے بابا؟ حاضری ضروری ہے۔ کیوں میرا پروگرام تاں صرف مصائب دا ہی، بھائی ہوݨی آکھے بھئی میرا وݙا بھرا پیر نجم الحسن شاہ، او وی پہنچݨ آلے ہن۔ تھوڑی جئی انہاں دی انتظار کرنی، اگر تساں پریشان نہ تھیوو تاں۔ ایران دا وسدا ہک بادشاہ ہے، میں ڳالھ شروع کر ݙتی۔ ایران دا وسدا ہک بادشاہ ہے بابا جی۔ ویرݨی اپݨے وزیر کوں سݙے، وزیر آلے پاسے ݙیکھ کے آہدے، صلاح ݙے، کم او کراں جیندے تے اللہ وی راضی، محمد وی راضی، پنجتن پاک وی راضی تے دنیا آلے وی راضی۔ صلاح ݙے، کم او کراں جیندے تے اللہ وی راضی، محمد وی راضی، پنجتن پاک وی راضی، دنیا آلے وی راضی۔ پہلی سطر ہے وطن آلیو، میں سمجھا کے پڑھ گھدی تاں ہر مومن میرے حق کی دعا کرسی۔ صلاح ݙے، کم او کراں جیندے تے اللہ وی راضی، محمد وی راضی، پنجتن پاک وی راضی، دنیا آلے وی راضی۔ وزیر ایندے پاسے ݙیکھ کے آہدے، اللہ کوں راضی کرنئی، محمد کوں راضی کرنئی، پنجتن پاک کوں راضی کرنئی، دنیا آلیاں کوں راضی کرنئی، تاں وت امام رضا دا روضہ بݨوا۔ مہربانی جی، ہتھ بلند کر کے۔ مہربانی جی۔ اللہ وی راضی، محمد وی راضی، پنجتن پاک وی راضی تے دنیا آلے وی راضی۔ صلاح پسند آئی، امام دا روضہ شروع ہو ڳیا۔ کجھ عرصے بعد وت ہی وزیر کوں سݙا، دولت زیادہ جمع ہو ڳئی، صلاح ݙے، کم او کراں جیندے تے اللہ وی راضی، محمد وی راضی۔ میرے وطن دے شریف عزادارو، دعا منگی کرو، شالا صلاح ݙیوݨ آلا کوئی اچھا ہووے۔ نہ تاں انہاں صلاحیں آلیاں کنہاں گھراں دی رڑی کیتی ہے۔ صلاح ݙے، کم او کراں جیندے تے اللہ وی راضی، محمد وی راضی، پنجتن پاک وی راضی، دنیا آلے وی راضی۔ وزیر ایندے پاسے ݙیکھ کے آہدے، اللہ کوں راضی کرنئی، محمد کوں راضی کرنئی، پنجتن پاک کوں راضی کرنئی، دنیا آلیاں کوں راضی کرنئی، تاں وت معصومہ قم دا روضہ بݨوا۔ صلاح پسند آئی، سئیݨ دا روضہ شروع ہو ڳیا۔ کجھ عرصے بعد وت ہی وزیر کوں سݙا، دولت زیادہ جمع ہو ڳئی، دولت بھائی جان زیادہ جمع ہو ڳئی، دو کم میں کیتن تیری مرضی مطابق۔ تیں کہ امام رضا دا روضہ بݨوا، میں امام رضا دا روضہ بݨوائے۔ تیں کہ معصوم قم دا روضہ بݨوا، میں معصوم قم دا روضہ بݨوائے۔ وطن آلیو، پاک منبر ہے، اے غازی دا علم ہے۔ میں کݙہیں مجلس مومناں دے ہتھاں کوں ݙیکھ کے نہیں پڑھی۔ جتھاں ہتھ ٻدھی ٻیٹھے ہو، بے شک ٻدھی ٻیٹھے رہو۔ جتھاں ٹیکاں لڳے پئے ہو، بے شک لڳے پئے رہو۔ میں جݙیں مجلس پڑھداں، میں مومن دے چہرے کوں ݙیکھ کے پڑھداں، جیندا ݙیکھݨا ثواب ہے۔ مہربانی سائیں۔ اے اتنا میں آہدا رہناں، جیڑھا گھروں ٹر آندے، آندا ذکر سݨ آندے۔ اتھاں نہ کوئی چپ کرݨ آندے تے نہ کوئی امتحان گھنݨ آندے۔ اے سارے ٻولݨو تو میں ہک ذکر آکھݨ لڳا بابا جی۔ اے آہدے دو کم میں کیتن تیری مرضی مطابق، تیں کہ امام رضا دا روضہ بݨوا، میں امام رضا دا روضہ بݨوائے، تیں کہ معصوم قم دا روضہ بݨوا، میں معصوم قم دا روضہ بݨوائے۔ دو کم میں کیتن تیری مرضی مطابق، ہک کم کر توں میری مرضی مطابق۔ وزیر آہدے حکم کرو۔ بادشاہ آہدے ونڄ پورے ایران دے وچوں بندہ میرے سامݨے گھن آ جیڑھا علی بادشاہ دی سوہݨی تعریف کردا ہووے۔ مہربانی جی، مہربانی جی۔ ہتھ بلند کر کے حیدری۔ مہربانی جی۔ ایں ٹرݨا شروع کیتا۔ ہک ذاکر ملا حسین بادشاہ دا، میں ذاکر آہدا رہناں۔ روایت آلیں دا ناں لکھدن ہفت بند کاشی۔ ایں آ کے سلام ولائے۔ حسین دے ذاکر سلام دا جواب ݙتے۔ محبت نال پیا سݨدے تے میں محبت نال ہک سطر آکھݨ لڳاں۔ ایں دھیمے دھیمے لہجے نال پچھے، میں تہاݙے بارے سݨے بھئی تساں تعریف کردے ہو۔ آہدے جی ہا کرداں۔ آہدے کیندی کردے؟ آہدے اوندی کرداں جیندی جتی دا صدقہ کائنات کوں رزق پیا ملدے۔ مہربانی سائیں۔ نال آئے اس بادشاہ دے کول گھن آیا۔ ایں مولا دی تعریف شروع کیتی۔ وطن آلیو، اے میں نہیں ڄاݨدا بھئی ایں داد توں ودھ ملی یا گھٹ ملی۔ بہرحال ایکوں داد ملی۔ ایں منبر چھوڑا۔ اس دور دے ہک بادشاہ 100 روپیہ نیاز ݙتی۔ بھئی 10 ݙینہہ آسیں، مولا دی تعریف توں کریسیں، روزانہ دا 100 میں تیکوں ݙیندا رہساں۔ ٻلیندے میݙے نال سارے پئے ہو، وطن ہی ہے، گھر ہی ہے، ڈھیر ساری تہاݙی دھرتی تے، اپݨی دھرتی تے ہجی رکھداں۔ اگر کوئی میݙی نگاہ توں چکی ڳئے، میݙے نال ٻول نہیں سڳدا، تاں وت ذاکر دا 100 100 ڳݨے آندا۔ بابا جی، پہلے ݙینہہ آئے 100 ملا، ݙوجھے ݙینہہ آئے 100 ملا، تریجھے ݙینہہ آئے 100 ملا، چوتھے ݙینہہ آئے 100 ملا، پنجویں ݙینہہ آئے 100 ملا۔ اے نو ݙینہہ آندا رہیے تے ایکوں 900 ملا۔ اے 10ویں ݙینہہ آیا، ایں بڑا پڑھا۔ ایں چا آکھا بھئی قبضے والا مضمون پڑھا۔ ایں منبر چھوڑا، ایں آکھے سائیں اجازت۔ بادشاہ آکھے ماشاءاللہ۔ ایں آکھے سائیں میں لڳا ونڄاں؟ بادشاہ آکھے توں ونڄ سڳدیں۔ ہݨ اتنے پنڈال اچ او بندہ میݙے نال نہ ٻولے جیں پوری زندگی ذاکر نہ ٹورا ہووے۔ ایں آکھے سائیں میں ونڄ سڳداں؟ بادشاہ آکھے ونڄ سڳدیں۔ ولا ایویں گیٹ تک ڳئے تے ولا پچھاں ݙیکھ کے آہدے سائیں دعا کر چھوڑی نے؟ او آکھیا اے ڈبل دعا ہے۔ ولا ایویں پچھاں پیا ݙیہدا تے بادشاہ آکھے ول آ۔ بادشاہ آکھے میں تیکوں اتنے دفعہ آکھے ونڄ سڳدیں، ولا ولا پچھاں ݙیکھݨ دا تے کوئی اجازت منگݨ دا کوئی مقصد؟ ایں آکھے سائیں میں پہلے ݙینہہ آیم تساں 100 ݙتا ہئی، میں نو ݙینہہ آندا رہیاں تساں 900 ݙتے۔ اڄ آخری ݙینہہ ہئی، میݙے دل اچ ہے بھئی تساں چوکھے ݙیسو۔ تے میکوں خالی ہتھے پئے ٹریندے ہو۔ بادشاہ آکھے نو ݙینہہ توں آندا رہیں، مولا دی تعریف توں کریندا رہیں، روزانہ دا 100 میں ݙیندا رہیاں، کوئی میݙے پیو دی تعریف نہیں کردا رہیا، 10ویں ݙینہہ توں اوندے کن ونڄ گھن جیندی تعریف کردا رہیے۔ عقیدے دا ہا پکا۔ میݙے وطن دے شریف عزادارو، ݙو ٻیڑیاں تے لت ہی کوئی نہ سی۔ رل او ویندے جیندی ݙو ٻیڑیاں تے لت ہووے۔ عقیدے دا پکا، اکھ اچ اکھ پا کے آہدے، بادشاہ نیاز نہ ݙیویں ہا، طعنہ نہ مارے ہا، نیاز نہ ݙیویں ہا، طعنہ نہ مارے ہا، میں پیا وینداں نجف، تریجھے ݙینہہ میں تیکوں نجف وچوں آ کے ݙکھیساں، نوکر تے سردار دی عطا اچ فرق کتنا ہے۔ مہربانی، مہربانی۔ نجف پہنچا، مہربانی سائیں، تہاݙی حیاتی ہووے۔ نجف پہنچا۔ میں آہدا رہناں خوش نصیب ہئی۔ ݙوہیں ہتھ مولا دی مزار تے رکھی ٻیٹھے۔ تے آہدے ٻیٹھے، مولا پہلے ݙینہہ ڳیا ہم، تہاݙی تعریف کیتی ہم، 100 ݙتا ہس۔ نو ݙینہہ ویندا رہیاں، 900 ݙتس۔ مولا میں 10ویں ݙینہہ پڑھا ٻہوں تے بیستا ٻہوں کیتے۔ مولا اتنا عطا کرو جو بادشاہ کوں پتہ لڳے بھئی سردار عطا کیا کیتے۔ میں آہداں نا، کہیں کوں منگݨ دا ݙا آوے تاں مدینے والے کوں خالی ولاوݨ دا ݙا ہی نہیں آندا۔ وطن آلیو، جݙݨ ڳل مکی نہیں جو ہک رقعہ ملا، رقعے دے اتے مکمل ایڈریس پتہ لکھا ہویا۔ جیڑھا مومن میݙو ݙیکھسی، او مومن میݙے نال ضرور ٻولیسی۔ جیڑھا نہ ݙیکھسی، اوں بالکل کوئی نہیں ٻولݨا۔ اللہ واسطے میݙی یا سطر ہی سمجھیں تے نگاہ ہی میݙے پاسے رکھیں۔ اوں دروازے تے آئے، جیڑھے دروازے the address پتہ لکھا ہویا، ایں آ کے دروازہ کھڑکائے، اندروں ہک بندہ نکلے، ایں دھیمے دھیمے لہجے نال آکھے، سئیں، اے رقعہ۔ اوں آکھے، اے امانت۔ مہربانی، مہربانی۔ اے رقعہ، اے امانت۔ کیا ملے؟ موتی ملے، جیب وچ پاتے، چند قدم چائنس، واپس ولے۔ آہدے میکوں موتی جو ݙتے نے دی قیمت۔ آہدے بقول انہاں دے جنہاں میکوں امانت ݙتا، انہاں فرمایا، ست دفعہ ایران تباہ تھیوے، ایں موتی نال آباد تھی سڳدے۔ تے دوڑنا شروع کیتس۔ آوے تاں بڑا رش۔ او دنیا نہیں ماندی۔ بھئی ذاکر آوݨے حسین بادشاہ دے نجف وچوں گھن آسی نیاز۔ ݙیکھسوں کیا گھنے۔ اگر نیاز نہ گھن آیا تاں طعنے مریسوں۔ اے مین دروازے تے آئیں، سلام علیکم۔ بادشاہ پچھے، ہفت بند کاشی ہیں؟ اوں آکھے، جی ہا۔ نجف وچ ول ہیں؟ اوں آکھے، جی ہا۔ نیاز گھن آئیں یا خالی؟ اکھ اچ اکھ پا کے آہدے، اڳے اوں دروازے توں کوئی خالی ولے جو میں خالی ولا ہوساں؟ مہربانی جی، زندگی ہووی۔ کیا گھنے؟ اے موتی گھن آیا۔ وطن آلیو، میݙی امید توں تساں زیادہ دعا کیتی۔ میں وی تہاݙی محبت دی وی ڈھیر سارا سفر کیتے۔ ڈرائیور ہی میݙے نال کوئی نہیں تے میں آپ گݙی چلا کے آیا۔ تے تساں سوہݨا پئے سݨدے ہو تے میں سوہݨی کر کے ہک سطر آکھݨ لڳاں۔ بابا جی، موتی آئے بادشاہ دے ہتھ تے۔ بادشاہ حسین دے ذاکر توں نگاہ چا کے سیدہ دا ایں طریقے نال موتی کوں ݙٹھے۔ موتی توں نگاہ چا کے حسین دے ذاکر والے پاسے ݙیکھ کے آہدا ٻیٹھے، ݙیندیں؟ او آکھے نہ۔ بس سݨو، او آکھے ݙیندیں؟ او آکھے نہ۔ او آکھے وچیندیں؟ او آکھے ہا۔ او آکھے ݙیندیں؟ او آکھے نہ۔ او آکھے وچیندیں؟ او آکھے ہا۔ او آکھے قیمت؟ حسین دا ذاکر آہدے، پہلے توں ݙسا۔ بادشاہ آہدے، تخت سنبھال، اے موتی میکوں ݙے۔ بابا جی، میں آہدا رہناں، سفراں دا ودا تھکا، عصا ہک پاسے بھکا کے، کمر سدھی کر کے، اکھ اچ اکھ پا کے آہدے، بادشاہ، تخت تے ٻہہ ونڄݨا ڳل اور، سیاݨیاں ڳلاں کرݨیاں ڳل اور، جنہاں میکوں عطا کیتے، انہاں فرمائے، ست دفعہ ایران تباہ تھیوے، ایں موتی نال آباد تھی سڳدے، ہک شئی تاں توں ݙیندا پئیں تے چھی دا حساب کون ݙیسی؟ مہربانی۔ زندگی ہو۔ زندگی ہو۔ بھائی جان، آخری سطر۔ ختم ہو ڳیا میرا فضائل۔ کتنے ہتھ ہن جیڑھے محبت علی چڑھسن تے میں انہاں دی زیارت کریساں۔ بادشاہ آہدے، ڳل سݨ، شئی میݙے کنوں ہے ہک ملک دی، اگر ست ملکاں دیاں شئیاں ہوندیاں میں ݙیواں ہا۔ جیڑھا تیکوں مولا تحفہ ݙتے، تحفہ میں گھناں ہا۔ کتنے ہتھ ہن جیڑھے محبت علی چڑھسن تے میں انہاں دی زیارت کریساں۔ آہدے، شئی ہک ہے، تحفہ پسند ہے، کہیں طریقے نال اے میکوں مل سڳدے؟ حسین دا ذاکر آہدے، ہا، ہک طریقے نال مل سڳدے۔ بادشاہ آہدے، حکم کر۔ حسین دا ذاکر آہدے، تخت چھوڑ، زمین تے آ، پیروں نعلین لہا، ڳل اچ کالا کپڑا پا، میں ٻہنداں اپݨے کچے مکان اچ، توں میݙے گھر آ، توں علی بادشاہ دا قصیدہ سݨا، میں تیکوں داد ݙیساں، علی دی محبت اچ موتی ݙے چھڑیساں، نہ بخت دی لوڑ ہے، نہ تخت دی لوڑ ہے۔ مہربانی جی، مہربانی جی۔ ہک صلوات سارے مومن چا پڑھو۔ حکم ݙتے نے جو حسین دی دھی دے ݙکھ سݨاویں۔ وطن آلیو، جیندی عمر تھوڑی تے ݙکھ زیادہ۔ جے ہائے کریں تے جیڑھی شام دے زندان اچ بھرا دی ݙاڑھی چم کے آکھیا، شام اچ ہوا نہیں گھلدی۔ سجاد دی رت وت پویا، بھیݨ آلے پاسے ݙیکھ کے آکھیا، شام اچ گھلدی اے، جتھاں اساں قید ہیں، اتھ لڳدی نہیں۔ بھلا ہݨ یار، بھلا ہݨ۔ وطن آلیو، اڄ دی مجلس اچ میں فقط ترائے پیار ݙسݨن، ترائے پیار۔ اے ترائے پیار سݨ چا تے میں ہک ویݨ کراں۔ جیویں عالیہ سئیݨ دی امام حسین بغیر نہیں نبھدی، ایویں سئیݨ معصومہ دی امام سجاد بغیر نہیں نبھدی۔ چلو تیں سوہݨی ہائے چا کیتی ہے تے ہک سطر ٻئی آکھاں۔ جناب عباس دی کیندے بغیر نہیں نبھدی؟ ݙساں؟ اے غازی دا علم اے بابا جی، 2020 اکبر دے بابے ترس کیتا، میں چہلم کربلا کیتا۔ جتھاں کروڑاں لوگ ویندے ہن، تقریباً سارے پاکستان وچ 1400، 1500 بندہ ڳئے تے میں حقیر دا ناں وچ آ ڳیا۔ میں الوداعی سلام جناب عباس دی ذری نال کیتا۔ ٹردے لے۔ اچا نہیں پڑھݨ ݙیندے، میں اتنا ہی پڑھے جیڑھا میں آپ سݨاں تے میں آپ روناں۔ جناب عباس بابا جی بچپن ہی دعا منگیا۔ کیڑھی دعا منگیا؟ حسن تے حسین دا منہ چم کے آکھیا، تساں ٻہوں جیوو۔ کیا کہیا؟ تساں ٻہوں جیوو، تیری لڑھدی ہنج دی قسم ہے۔ بھراواں کوں آکھیا ٻہوں جیوو۔ عالیہ کوں سامݨے کھڑا کے ٹھڈا ساہ بھر کے جھکیاں نگاہواں کر کے آکھیا، توں اتنی جیویں جتنے تک میں جیواں۔ واہ بھائی واہ۔ بھلا انہیں جنہاں ہائے کیتی، میں نوکر بابا، جنہاں سمجھے انہاں دی ڈھا نکل ڳئی۔ بھلا ہوئی سے، بھلا۔ بھراواں کوں آکھیا ٻہوں جیوو، بھیݨ کوں آکھیا اتنی جیویں جتنے تک میں جیواں۔ جݙاں میں دنیا چھوڑاں، انشاءاللہ توں جیندی نہ ہوویں۔ جی میں نوکر بابا، تیری چٹی ݙاڑھی ہتھ نہ بھن، میں نوکر ہاں۔ جنہاں سمجھے انہاں دی مصلے دی وی ڈھا نکلسی۔ بھراواں کوں سامݨے کھڑا کے نت ہکا دعا منگیا، تساں ٻہوں جیوو۔ بھیݨ کوں سامݨے کھڑا کے جھکیاں نگاہواں کر کے ٹھڈا ساہ بھر کے آکھیا، توں اتنی جیویں جتنے تک میں جیواں۔ جݙاں میں دنیا چھوڑاں، انشاءاللہ توں جیندی نہ ہوویں۔ اے کیندا پیار ہے؟ اے پیار ہے جناب عباس دا۔ ہݨ ہک پیار سݨو جو بقایا، جو اڄ وی حسین بادشاہ دا دھی نال کتنا پیار ہے۔ دور دی ڳل نہیں کیتی، اڄ دی ڳل کیتی۔ میں جݙاں چھیویں دفعہ کربلا ڳیم نا، ساری پاکستان دا بچہ ہے جیڑھا نجف پڑھدے، ہر جمعرات نجف وچ کربلا پیدل ویندے۔ بابا جی، حرم توں حرم 100 کلومیٹر بݨدے۔ اوں میں ڳل سݨائی تے میں ساری رات ضریح امام حسین تے ٻہہ کے روندا رہیاں۔ تے آہدا رہیا، مولا تیکوں دھی پیاری کتنی۔ اگر وطن آلیو میں اے ڳل سمجھا کے پڑھ گھدی تاں میکوں اڳاں پڑھݨ نہیں ݙیسے۔ اے میں ڳل سݨ، ہک مومن آیا کربلا، بھائی جانی ضریح امام حسین تے کھڑ کے دعا منگی، مولا میرا بھرا بیمار ہے، میں بھرا دی زندگی منگݨ آیاں۔ ضریح امام حسین چھوڑی، ٻاہر نکلا تے کوئی اطلاع مل ڳئی جو تیݙا بھرا مر ڳئے۔ منہ تے ماتم کریندا ہے، دوڑ کے ذرا امام حسین دے قریب آئے۔ اڳے آ کے مومن ڄال اچوں ہتھ پاتا ہئی۔ ہݨ اڳے نالوں روندا زیادہ کھڑے، لیکن چار قدم دور کھڑے۔ بابا جی ہتھ ٻدھی کھڑے۔ ایویں ہتھ ٻنھ کے آہدے، مولا میں لمبا پندھ کیتا ہئی، مولا میں تیݙے دروازے تے آیاں، تیݙے دروازے توں رزق ملدے، زندگی ملدی ہے۔ مولا میں اتنا پندھ کر کے بھرا دی زندگی منگݨ آیاں تے میݙا بھرا مر ڳئے۔ مولا میں تیݙے نال ہجر دا جھیڑا پیا لینداں، مولا میں تیݙے نال رسدا پیاں، اڄ دے بعد نہ تیݙی قبر تے آساں، نہ شام تیݙی دھی دی قبر تے ویساں۔ واہ بھائی واہ، بݨا ݙتے کربلا۔ بھلا ہووی، کون آہدے نہیں روندے؟ کون آہدے نہیں روندے؟ بھلا ہووی، میں نوکر بابا، بھلا ہووی، علی دی دھی راضی ہے، ہتھ نہ مر بابا، میں نوکر ہاں۔ آہدے مولا میں نہ اڄ دے بعد تیݙی قبر تے آساں، نہ شام تیݙی دھی دی قبر تے ویساں۔ بابا جی مومن روندا آیا ٹر پیا، تیݙی لڑھدی ہنج دی قسم ہے۔ ٻاہر نکلا، بندیاں پچھا کیوں ودا روندیں؟ آہدے میں نہ روواں تے ٻیا کون رووے؟ اڄ اوں دروازے توں خالی ولا وینداں جتھوں دشمن وی خالی نہیں ولا۔ بندیاں آکھے ݙیکھ تاں سہی، تیݙا بھرا زندہ تھی ڳئے۔ چہرے تے خوشی اس، دوڑ کے شکریہ ادا کیتس۔ اے قبر حسین تے میݙے ہتھ ہن، اے غازی سرکار دا علم ہے۔ وطن آلیو، اگر اوں ٹائم موت میݙے وس اچ ہوندی، میں ٹکراں مار مار کے مر ونڄاں ہا۔ پتہ نہیں تساں کتنے روسو، کتنے نہ روسو، کتنے چپ کر ویسو۔ اے مومن آہدے، میں راتی کربلا ریہاں، ستاں تے عالم خواب وچ میکوں امام دی زیارت ہوئی ہے۔ زخمی حالت وچ میݙا امام میݙے سامݨے آ کھڑے تے میݙی پیشانی چم کے آہدے، او میݙا زوار، کوئی کہیں دیاں دھیاں نال رسدے جو میݙی دھی نال پیا رسدا ہاویں۔ جیڑھے دا توں رس کے ٹریں، میݙی 4 سالاں دی دھی آہدی ہے، بابا میݙا زوار پیا رسدے، بابا میݙا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کون آہدے نہیں روندے، کون آہدے نہیں روندے؟ حوصلہ بابا۔ بݨا ݙتے حوصلہ بابا، حوصلہ صحیح ہے، نوکر جی بابا۔ ہو ڳئی ہے میݙے حصے دی مجلس، نوکر جی۔ اچھا جوانی ہووی، بھیݨاں کوں نصیب ہووے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، زندگی ہووی، کوئی کہیں دیاں دھیاں نال رسدے جو میݙی دھی نال پیا رسدا ہاویں۔ جیڑھے دا توں رس کے ٹریں، میݙی 4 سالاں دی دھی آہدی ہے، بابا میݙا زوار پیا رسدے۔ بابا میں تاں دشمن دے شہر وچ کھلی ہاں۔ بابا اڳے میݙے چوکھے زوار آندن۔ بابا میں تاں ہک ہک زوار دا راہ ݙیہدی ہاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بھلا ہووی یار، بھلا ہووی علی دی دھی۔ میں نوکر، جوانی ہووی، ہتھ نہ مار بابا۔ سوہݨی مکن جی، میں نوکر ہاں بابا۔ اچھا، وت چا پڑھنا۔ تساں جتنے وار آکھو میں اتنے وار پڑھاں، تیݙی میݙی عبادت ہو ڳئی۔ عید ناں ہے مجلس حسین، تیݙی ہک ہنج چاہیدی ہئی جیندے تے بھیݨ تے بھرا دی مہر ہووے۔ میں نوکر ہاں بابا، کوئی کہیں دیاں دھیاں نال رسدے جو میݙی دھی نال پیا رسدا ہاویں۔ جیڑھے دا توں رس کے ٹریں، میݙی 4 سالاں دی دھی آہدی ہے، بابا میݙا زوار پیا رسدے۔ بابا میں تاں دشمن دے شہر وچ کھلی ہاں، بابا اڳے میݙے چوکھے زوار۔ واہ واہ، واہ واہ، بھلا ہو۔ اچھا بابا، میں نوکر، حوصلہ بابا، حوصلہ۔ اے جواناں دا حق ہے جی، بزرگ بھیݨ نہ چھوڑو، نوکر جوانی ہووی، بھیݨاں کوں نصیب ہووے، میں نوکر زندگی ہووی۔ بابا میݙا زوار پیا رسدے۔ بابا میں تاں دشمن دے شہر وچ کھلی ہاں۔ بابا اڳے میݙے چوکھے زوار آندن۔ سوہݨی مکاݨ ہو ڳئی۔ اگر بھائی آ ڳیا ہوندا تاں میں تاں ہک ویݨ کر کے ممبر انہاں دے حوالے چا کریندا۔ بس او ہی پہنچݨ آلے ہوسن تے میں وی ویݨ دے قریب آواں۔ وطن آلیو، بڑیاں دعاواں منگیاں ہوسنی، بڑیاں۔ اڄ وی تیکوں میں ݙساواں جو حسین بادشاہ کوں عزادار نال، ماتمی نال تے مومن نال کتنا پیار ہے۔ ݙساں وطن آلیو، پڑھدا روایت پیاں۔ اے اللہ تیکوں کربلا گھن ونڄے، کربلا گھن ونڄے۔ ایں سال صدقہ ایں ویلے دا، صدقہ تیݙے رووݨ آلے اکھیں دا۔ اڄ ونڄ نا بابا جی، تے جیڑھے اتھاں کھڑے ہوندن دروازے دے اتے جزری دے نال، اڄ او پھل چائی کھڑے ہوندن۔ کجھ عرصہ پہلے او سوٹی چا کھڑدے ہن، جݙاں زوار پریشان کرن ہا تاں زواراں کوں سوٹی نال ہٹیندے ہن۔ بابا جی ہک زوار کوں کوشش کیتونے جو زری امام حسین نال ہٹاؤں۔ او جݙاں بابا جی او کاوڑ لڳی، اونکوں سوٹی ماری۔ اے آہدے میں راتی ستا تے میکوں خواب وچ امام دی زیارت ہوئی ہے۔ اپݨی قمیض ہٹا کے آہدے، او مومنا، اڳے میری جا کوئی خالی نظر آندی ہئی، تئیں میکوں کیوں مارے؟ آہدے، مولا میں تیکوں مارا تاں کوئی نہیں۔ آہدے، اڄ میݙا زوار میری زری پیا چمدا ہا، تئیں مارا زوار کوں اے، جھلی میں آپ اے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، حوصلہ بابا، تئیں زوار کوں مارے، حق میں نوکر بابا۔ واہ بھائی واہ، حوصلہ بابا، حوصلہ بابا، بڑا درد ہے مجلس پاک وچ۔ شام ہو ڳئی ہے۔ میں ہک عمل پیا ݙسیناں، حوصلہ، حوصلہ، پیو ماء کوں نصیب ہووے۔ ہک عمل پیا ݙسیناں، شام the time ہے، بڑیاں دعاواں منگیاں ہوسنیاں، کجھ قبول تھیاں ہوسن تے کجھ نہ تھیاں ہوسنیاں۔ ہک دفعہ ایویں دعا منگاویں جیویں میں آکھاں ضرور قبول ہوسی۔ تہجد دے ٹائم اٹھی، تنہائی دے وچ مصلیٰ وچھا، تنہائی دے وچ مصلیٰ وچھا کے حسین دی دھی دے ݙکھاں تے رووݨا شروع کر۔ جݙاں تیرے آنسو لڑھ کے اتھاں پہنچن، وت جلدی نال کالے کپڑے نال اپݨے ہتھ چا بنھیں، ٻدھے ہتھ گھناویں اتھاں، روندی اکھاں نال اتھاں منہ کر کے اللہ کوں واسطہ ݙے حسین دی ماء دے خالی ولݨ دا۔ واہ بھائی واہ، حوصلہ جوانی ہووی، حوصلہ۔ ایں انداز نال اللہ خالی نہیں ولیندا۔ بابا جی تھوڑا مائیک کھلیسیں۔ ایں انداز نال اللہ خالی کیوں نہیں ولیندا؟ ایں انداز نال دعا منگی، حسین دی زخمی دھی، جے ہائے کریں تاں ادھی رات the time ہے، ہتھ ٻدھے، آنسو جاری ہن، اتاں منہ کر کے آہدی، میرا اللہ تیکوں واسطہ ہے میری زخمی ݙاݙی دا، اڄ تاں میکوں بابا ملا چا۔ واہ بھائی واہ، حوصلہ۔ شام دی نگری ہل ڳئی۔ ہک کتا آہدے جلدی کرو، سجاد کوں سݙو۔ میرے امام سامݨے آ کھڑے۔ ایندا سوال سݨنے، میرے امام دا جواب سݨنے۔ میں بالکل ویݨ دے قریب آ ڳیا۔ ہک کتا سوال کر کے آہدے، سجاد، اے کون روندی ہے؟ سید ٹھڈا ساہ بھر کے آہدے، کمینہ کوئی ہک روندی؟ او وی روندی ہے جیندا جیندا ہا تے لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ او وی روندی ہے جیڑھی برقعے اچ پلیندی رہی تے برچھی کھا ڳئی۔ او وی روندی ہے جیندا چھیاں مہیناں دا ہا تے ترائے دفعہ کٹھے نے۔ اے آہدے روندیاں ساریاں ہن، جیڑھی بابا بابا کر کے روندی ہے، تیری کیا لڳدی ہے؟ سید ٹھڈا ساہ بھر کے آہدے، میں غریب دی بھیݨ ہے۔ آہدے بھیݨ کوں چپ کرا، نہ تاں ساکوں چپ کراوݨ دی ݙا آندی۔ سید آہدے، کمینہ، میرے پیو دا سر میکوں ݙے، اڄ دے بعد میری بھیݨ نہ روسی۔ آہدے کیویں؟ سید آہدے، وت ہوسی تاں روسی۔ گھن ونڄو۔ زندان دے دروازے تے آئے، بزرگاں دی نگری ہے، بزرگاں دی ہک سطر آہدی۔ درجات بلند ہوون میرے بابے دے۔ او پڑھدے رہندے ہن، پہلے تاں حسین دی دھی سم نہیں سڳدی۔ مجبوری ڄاݨدے ہوے بھئی کیوں نہیں سم سڳدی؟ اگر کہیں چیز دا سہارا گھنے آ، پاݨی نہیں منگدی، کھاݨا نہیں منگدی۔ ہکو ویݨ کریندی ٻیٹھی رہندی ہے، بابا کݙاں ملسیں؟ بابا کݙاں آسیں؟ بابا ہݨ تاں آ ونڄ، میں ٻہوں پریشان ہاں۔ سجاد بھیݨ دے سامݨے آ ٻیٹھے۔ معصومہ، رو نہیں، تیری دعا قبول ہو ڳئی۔ تیکوں بابا ملݨ آ۔ اے قبر حسین تے میرے ہتھ نوی روݨ، اڄ دی تک میکوں مجلس یاد کوئی نہیں۔ جتھاں میں حسین دی دھی دے ݙکھ پیا پڑھدا ہاں تے میں اشارہ کیتا ہووے تے بندیاں بے تحاشا ماتم نہ کیتا ہووے۔ اتنی اداس ہے، پیو واسطے تڑپ کے اٹھی، آہدی، کتھ ہے بابا؟ کتھ ہے بابا؟ جیڑھا مومن اڄݨ تک ہائے نہیں کر سڳا۔ سجاد دی رت ودی ہے، بھیݨ والے پاسے ݙیکھ کے آہدے، حوصلہ کر، بابے کوں بعد اچ ملیں، پہلے پھوپھیاں کوں مل گھن۔ واہ بھائی واہ۔ امامت والی زبان سمجھیس۔ سمجھ ڳئی ہے، میرا آخری سلام ہے۔ ہکو سلام کر کے آہدی، گھن آ بابے دا سر۔ ایں طریقے نال میرے امام پیو دا سر چائے۔ اس پنڈال دے وچ، اس مجمع دے وچ ساݙا وطن ہے، میرا گھر ہے۔ میں ڄاݨداں سارے سنی بھرا ہی ٻیٹھے ہن۔ ہمیشہ ہک ساݙے تے سوال کریندن، محرم مک ڳیا، چہلم مک ڳیا، توݨی عید آلا ݙینہہ ہووے، تساں شیعہ مٹی تے ٻہہ کے روندے ہو۔ میرا سنی بھرا، میں ذات دا سید ہاں۔ میرے ہنی ترائے سوال تیرے وطن نال۔ میرے یہ ترائے سوال سݨ چا، سمجھ چا۔ اڄ دے بعد تیکوں عزاداراں دے ٻچیاں کنوں پچھݨا پوسی، اساں شیعہ روندے کیوں ہیں؟ عزادار فقط ہائے کریسن۔ میرا سنی بھرا، میرا پہلا سوال ہے، جیڑھا چائی کھڑے، اے پتر ہے؟ تھوڑے بندے ہائے کیتی۔ میرا سنی بھرا، میرا ݙوجھا سوال ہے، جیکوں چائی کھڑے، اے پیو ہے؟ میرا سنی بھرا، میرا تریجھا سوال ہے، جیکوں ملاوݨ گھدی ویندے، او دھی ہے؟ ہک دفعہ میرے نال پورا پنڈال ٻولے، میں ترائے سطراں آکھ کے تے ہک ویݨ چا کراں۔ جیڑھا چائی کھڑے بابا جی، پتر، جیکوں چائی کھڑے پیو، جیکوں ملاوݨ گھدی ویندے دھی، میݙا سنی بھرا، اساں شیعہ روندے تاں ہیں، جیکوں چائی کھڑے اوندیاں رڳاں اچ خون ہے۔ تھوڑے بندے ہائے کیتی ہے، جیڑھا چائی کھڑے اوندیاں اکھاں اچ خون ہے۔ تیکوں حسین دی دھی دے ݙکھاں دا واسطہ ہے، جتنی اچی ہائے کر سڳدے اتنی اچی ہائے کریں، جیکوں ملاوݨ گھدی ویندے اوندیاں کناں اچ خون ہے۔ سیداں، ست دفعہ دا اکبر دے باب زوارا۔ زندگی ہے تاں واتی ویندا پیاں۔ 12 تاریخ کوں اتھائیں ونڄ کے تیݙے حق دی دعا کریساں۔ ایہو ہکو ویݨ سݨ، اگر پہلے ویݨ تے رووݨ نہ آوے۔ اتنی ہائے کریں، تیݙی ہائے دی آواز قریب والا مومن سݨ گھنے۔ پہلے قدم زندان دے اندر رکھیس۔ رت ودھی ہوئی۔ معصومہ جاڳ، بابا ملݨ آئی۔ بابے دا نام ہے بی بی مٹی تے سمݨ آ ڳئی۔ آہدی اے سجاد، جے ناراض نہ تھیویں تاں بابے دا سر میݙے سینے تے رکھ۔ سجاد آہدے مدت دے بعد بابا ملݨ آئی، حق بݨدا پیو دا اٹھی کے استقبال کرے۔ آہدی اے سجاد، جݙاں مدینے ولدے ہاسے، بابا سفر ونڄے ہا، میں دروازے تے کھڑا۔ بابا واپس ولے ہا، میکوں ہاں نال لاوے ہا، میݙا منہ چمے ہا۔ آکھیا میݙی دھی، میں ݙاڈھا تھک پئی ہاں، میݙے سینے تے سم، میݙی تھکان دور تھیسی۔ آہدی اے بابے کوں آہدی ہاں، مدینے توں تھک پویں، شام وچ میں تھک پئی ہاں۔ او میکوں مٹیاں تے نندر نہیں آندی، میکوں شام دی گرمی۔ شاباش۔ حوصلے نال بابا جی، میرے پتر، زندگی دا پتہ کوئی نہیں۔ تساں جتنے وار آکھو، میں اتنے وار پڑھاں، نوکر بابا جی۔ میݙا وطن ہے، میݙا گھر ہے بابا جی، میں تیݙے مزاج توں واقف ہاں، وطن آلیو۔ ویݨ زیادہ ہن بابا جی، اگر اجازت ہووے، میں فقط ترے ویݨ کراں۔ بھائی جان، اجازت ہووے، میں ترے ویݨ کراں۔ پہلا ویݨ ایہو جیہا کیتے جو شام دی نگری ہل ڳئی ہے۔ پہلا ویݨ کر ڳیا جی، اکھیں بند، جے تیکوں مارے، او پورے راہ میکوں مارے۔ ݙوجھا ویݨ کر ڳیا جی، اکھیں بند، تیݙیاں بھیݨاں رل ڳئین۔ او وحشیا تے ہائے نہ کرے۔ تریجھا ویݨ کر ڳیا جی، اکھیں بند، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ او میݙی کمر۔ حوصلہ بابا، حوصلہ بابا۔ اچھا بابا، بھیݨاں کوں نصیب ہووے بھائی جان، تھوڑا میݙے دا آواز کھلے سے جی نوکر۔ بڑی، اچھا بابا، میں نوکر۔ رو کے آہدی اکھاں بند، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ او میݙی کمر جھک ڳئی ہے، میݙی دید مک ڳئی ہے۔ وطن آلے روندے تاں سارے عزادار پئے ہو، جتنے روندے پئے ہو، ہک واری جھولی پھیلاؤ۔ جیڑھے روندے پئے ہو، تساں جھولی پھیلاؤ۔ جیڑھے نیوے روندے پئے، تساں جھولی پھیلاؤ۔ بڑی قبول مجلس ہے، تساں اپݨی مرضی نال دعا منگو۔ میں تاں ہکا دعا منگدا رہنا، بابا جی دعا منگی کرو، شالا کہیں دی دھی ݙکھی نہ ہووے۔ اگر دھی ݙکھی ہووے، جݙاں پیو سامݨے آندے، دھی ٻول تے نہیں سڳدی، دھی دی اچانک اکھاں وس پوندی ہے، رو کے آہدی ہے، بابا، آکھیں تاں میں اپݨے گواہاں کوں آکھاں، میݙی غربت دی گواہی ݙیوین۔ حسین آہدے، کون تیݙے گواہ؟ پیو دی ݙاڑھی چم کے آہدی ہے، رخسار گواہ ہن دھی تیݙی دے جیڑھے شامیا ظلم کمائے، پہلے در لینے۔ حوصلہ بابا، حوصلہ بابا، اچھا بابا۔ جی میں نوکر حوصلے نال، زندگی دا پتہ کوئی نہیں، وطن آلیو، بس ختم پیا کرینداں۔ انتظار پیا مکینداں، نوکر بار بار اوکھے سطراں تے مجبور نہ کیتا کرو، بار بار اوکھے سطراں تے مجبور نہ کیتا کرو۔ میں تاں اڄ دی مجلس وچ اتنا پڑھساں جتنا میݙے وطن دی دھرتی برداشت کریندی ہے۔ تساں جتنا ہی مجبور کرو، میں اوکھے سطراں نہ پڑھ سڳدا۔ حوصلہ، اپݨی ماں کوں نصیب ہووے، بھیݨاں کوں نصیب حوصلہ بابا، حوصلہ جوانی ہوئی۔ حوصلہ، حوصلہ۔ بس ختم۔ ٹر ڳئی حسین دی دھی دنیا توں۔ بابا جی غسل ملا، کفن او میلا چولا۔ جتنے زیادہ ویݨ کر کے روندے پئے ہو، اتھے امام سجاد دا فرمان سݨینداں۔ امام سجاد دا فرمان ہے، جیڑھا ساݙے منݨ والے کدی بھل کے شراب نہ پیسی۔ سیدہ دے شراب دی وجہ توں 4 گھنٹے میں بھیݨ دے غسل واسطے پاݨی منگدا رہیا۔ او جݙاں میں پاݨی منگا، حرامی شراب پیندا ہا۔ میں آہدم شراب چھوڑ، میݙی بھیݨ مر ڳئی۔ او شام دا زوار ٻیٹھے۔ اگر بابا جی پہنچ ڳئے تاں منبر تے آ سڳدے، زندگی دا پتہ کوئی نہیں۔ میں ہک ویݨ سݨینداں، اگر کوئی شام دا زوار ٻیٹھے تاں میݙی گواہی ݙیسے، جیڑھے نبھے ڳئے صدقے ویلے دا، مالک تیکوں ایں سال شام گھن ونڄے، اپݨیاں اکھیں نال ونڄ ݙیکھ، 11 کوڑیاں جھکی قبر ہے حسین دی دھی دی۔ تیݙے ماتم والے ہتھ کوں ݙیکھ کے ہک ویݨ سݨینداں۔ بابا جی بھیݨ کوں جھکی جا دفن کیتس۔ ہک شام دا وسدا عالم ہے، سید ہے، ایندا ناں ابراہیم ہے۔ ایندیاں ترائے تے چار دھیاں لکھدن۔ ایندیاں دھیاں کوں حسین دی دھی خواب وچ ملی جو میݙی قبر ہے جھکی جا تے، بارش دا پاݨی میݙی قبر توں آندے تے میکوں پاݨی چنڳا نہیں لڳدا۔ بابا جی سنی شیعہ علماء کٹھے تھئے، چار سیدزادیاں قبر دے اندر لتھیاں۔ تھوڑی جئی دیر گزری جو سیدزادیاں منہ تے پٹیاں ٻاہر نکلن۔ ابراہیم آہدے میݙیاں دھیاں ماتم بعد وچ کرائے، پہلے میکوں ݙساؤ حسین دی دھی کفن پاتی پئی ہے؟ رو کے آہدن توں کفن دا پچھدا ہے بابا، اساں ݙٹھیاں ہن بے وسیاں ٻہوں، جیڑھی چھوٹی قیدݨ ہل ڳئی ہئی، اوندے ڳل وچ ہݨ تائیں رسیاں۔ شاباش۔ حوصلہ بابا، حوصلہ بابا۔